I'm Syed Adil Bukhari from village Hajibal, district Baramulla. As far as my education background is concerned, I did my bachelor's degree from Government Degree College, Boys Baramulla. Then after, I went to University of Kashmir, Hazrat Bal Srinagar, where I did my master's in statistics in batch 2016 to 2018. I have also qualified JRF NET. Once qualified JRF NET, at the same time, I have been selected as Account Assistant Panchayat in Rural Development Department, JNK. Sir, Gwenathi Wanbu UCU, Indian Statistical Service Examination, ये क्या चीज़? Actually, इसके बारे में ज़्यादा पता नहीं है लोगों को, ये क्या एग्जाम है? ये सेम एज इंडियन एडमिनिस्ट्रेटिव सर्विस और इंडियन फॉरेस्ट सर्विस एक्सेट्रा. इसको भी कंडक्ट करता है यूपीएससी हर साल, पर ये चाहता करा यूपीएससी कंडक्ट. लेकिन इसमें एक चीज है, इसमें लिमिट फिक्स सीट जो है होते हैं कम से लिमिटेड फ्रॉम 10 to 50, 50. द एलिजिबिलिटी फॉर दिस एग्जाम, दैट इज इंडियन स्टेटिस्टिकल सर्विस एग्जामिनेशन, एवरी कैंडिडेट मस्ट हैव डिग्री इन स्टेटिस्टिक्स. पहले क्वालिफिकेशन इसकी थी मास्टर्स इन स्टेटिस्टिक्स, लेकिन दो साल से पहले इसको किया गया है बैचलर्स इन स्टैटिस्टिक्स विद वन सब्जेक्ट स्टैटिस्टिक्स, ग्रेजुएशन विद वन सब्जेक्ट स्टैटिस्टिक्स, वो एलिजिबल है इस एग्जाम के लिए. एंड द एज लिमिट फॉर दिस एग्जामिनेशन इज 21 मिनिमम एंड द मैक्सिमम इज 30. और जिनकी कैटेगरी है उनको शायद 35 है. Alhamdulillah, I have recently qualified this examination, Indian Statistical Service Examination 2022. Indeed, challenges bhi I may khatar hardship is aaye, lekin they make me more wiser and self-oriented with the right mindset. Agar is MA kucho preparation strategy kya chho? Yalvi master source kara تو زا شرح تو زا اردا بیچ اس مس تتی دوران نام خیال بکا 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 سیتی ایگزام خاطر بکاس نو آی ایس خاطر یا کے ایس خاطر کیم بکا سیتی ایگزام خاطر کی اوس سبجیکٹ سپیشلائز یو اس می یوس می پات دوت مس زا زت اوس مس دیر می اکاؤنٹ اسسن پنچایت ایگزام کریک کور ون آی ایم کرنٹلی ورکنگ ایز این اکاؤنٹ اسسن پنچایت ان آڈیٹ ڈپارٹمنٹ تیم سدا م خیال بکا دیم یات ایگزام بدیم یہ ایگزام اور درائی نوٹفیکیشن درائی کیونکہ میں اس ماسٹر سے ماسٹر کورمت اس کے بعد ہی میں نے ایمان میں نے جائرہ بھی کیا تھا تھوڑا اس میں سبجیکٹ سپیشلی زیادہ پاتا ہے کوچنگ کرنے میں کیا نام ہے ٹائم کوچنگ کرنے خاطر تم پت جو دی ایگزام ہے لیکن اتھ ایگزام اس میں جو اکھ چیز یاد تھا ہوں دے اتھ میں چھتا تھا مینس کے یہ پریلیمنری سوری پریلیمنری کے اتھ میں جو ڈائریکٹ کسا مینس مینس اس میں چھتا شے پیپر گونک پیپر چھتا انگلیش دوم چھ جنرل سٹڈیز تات مچھ پولٹی تھی ہسٹری تھی اکنامکس تھی باقی انوائرمنٹ تھوڑا ریلیٹڈ کیا آس تم تھی دوم دو چھ پہ بیس پیپر تم مچھ سٹیٹسٹکس ریلیٹڈ سب پیپر تم چھ لیکن فسٹ سیکشن ہافس من ایم سی کیو دوم ہافس من ایم سی کیو لیکن اچھی یاد تم اچھی نیگیٹو مارکنگ ون تھرڈ پار کوشن چھ ڈیٹیکٹ ون تھرڈ تریم سیکشن من سبجیکٹ بیس ڈسکرپٹو سٹیٹسٹکس تات من پانچ پیپر کن پانچ کن سات تات من آپشن سیکشن آ چوز کریں لائک لائک ڈوموگرافی سٹیٹسٹکس کوالٹی کنٹرول ڈیزائن ایکسپیریمنٹ ملٹی ویریٹ آپریشن ریسرچ ایٹسٹرا ات من کریں چوز بیس اگر اس وچھو آئی ایس ایگزام تات نیگیٹو مارکنگ گا کی مینزس یہ نیگیٹو مارکنگ گا ات تھو خیال اور بیس یہ بیاکھ چیز یہ اگر پانچن پیپرن کا 500 مارکس اکس پیپر آئی نا 10% کی سہ ڈسکوالیفائی گا
تو چھ ییت پتہ رینک کر میٹر کی اگر کھان گنچ رینکان یا لاسٹ رینکان یہ دن سیم پوسٹ ہر کن رینک ہوت مجھ دن لاسٹ رینکان پولیس سروس آئی پی ایس یا کیا کے ایس مجھ دن کے پی ایس لاسٹ رینکن گنچ دن ایڈمنسٹریشن لیکن یہ چھ کی یہ پہ ہر پیپر کوالیفائی کر اگر اکس پانچن پیپرن اصل مارکس اکس پیپرس آو کم مارکس یہ گا ڈسکوالیفائی مجھے امید یہ اوور آل وون ات متعلق سورس اسٹریٹجی مطلب ایگزام کیا ایگزام یہ زیادہ پتہ کی ات من سٹیٹسٹکس ویل ایلیجبل ہم گریجویشن ویل ون سبجیکٹ سٹیٹسٹکس اور مسٹ ہیو ماسٹرز ڈگری اس کے بعد ون بو کوچنگ کوچنگ تہ ضروری یہ کوچنگ یمس ٹائم یہ سہ کوچنگ کرت کیونکہ یمس گریجویشن من سٹیٹسٹکس سہ تمس خاطر مے باسا کوچنگ ضروری اور اگر کسی نے ماسٹرز کیا ہوگا اس سبجیکٹ میں تمس خاطر سہ ہانا تہ سیلف سٹڈی کرت وکن اس میں سٹیٹسٹکس کا رول زیادہ ہے مت کر تو مان ٹائم تو کوچنگ کرنس کیس آلریڈی جاب کر سٹیٹسٹکس پہ تھوڑا ہولڈ ایز کمپیئر ٹو ادر سبجیکٹس مائی مسیج ٹو دا پیپل آف جموں اینڈ کشمیر خاص کر بہت سٹیٹسٹکس اسٹوڈنٹس یہ ایگزام شوق دن خطر یا باقی ایگزام ورک ہارڈ ایز ہارڈ ورک ان رائٹ ڈائریکشن از دا کی ٹو سکسس ایز ریمبر دیٹ تھنگس ارن ان شارٹ ٹائم ڈونٹ لاسٹ فار لانگ بٹ تھنگس ارن بائی یور ہارڈ ورک اسٹیز فار ایور اینڈ ریمبر دیٹ آلویز بی پازیٹیو اینڈ بلیو دیٹ یو آر گوئنگ ٹو اچیو یور گول نو میٹر وٹ بیٚیہِ گوٚژھ یاد تھاوُن دیر از آلویز لایٹ ایٹ دَ اینڈ آف ٹنل باقٕے اَسہِ پَزِ صرف محنت کَرٕنۍ سٲنۍ أسۍ ہٮ۪کو زیادٕ زیادٕ محنت کٔرِتھ باقٕے چھِ رِزَلٹٕس اوٚپَر والی کہِ ہاتھ مےٚ أسۍ ہٮ۪کو بَس محنت کٔرِتھ سُہ محنت چھِ اَسہِ کَرٕنۍ اَتھ منٛز چھِنہٕ کانٛہہ ایٚکٕسکیوٗز تھینٛک یوٗ